लाइक करो, सब्सक्राइब करो और बेल आइकन को क्लिक करो नई वीडियो के लिए। بل جي شروعات ڪريو. ڀلي جوڙي آهي توهان جي سامهون. پهلوان ادا تيز اڏارا مند ڪريو ته وري اهڙا نعيم ۽ شريف ئي ملهه ڪرايون. هاڻي ملهه کي نبيرو ڪندا هلو. پهلوان ملهار شيدي، پهلوان صوفو لوکاڻي. ٻئي جوڙي ۾ سوڍو جوڙيجو ۽ پنجون به واهه پهلوان واهه. دل رکو شوقين ويٺا آهيو الائي دل ٿورو آهي واڻي چال به ملي ستو آهي. صوفي ملوڪاڻي پر شيدي به شيدي آ. ها ادا چال به ملي ست جنهن جو بل ٿي ويو صوفي ملوڪاڻي هن جوڙي تي 200 بل ٿي ويو 700 رپيا. مقابلا سخت. ماستر صاحب الله بچايو خاصخيلي زمان خاصخيلي سردار زمان خاصخيلي واه پهلوان آ شوڪت صاحب اڃا نه پهتو آهي چاچو ليمو نه پهتو آهي يقينن واه پهلوان آ سهڻو مقابلو شيدي چاپو هنيو شيدي جو چاپو ڪونهي ائين سمجهو ته شيدي اپريشن پيو ڪري هي شيدي پاء ڪاڍي ماڻهو جي اپريشن ڪندو آ واه ري واه. هاڻ توهان جي سامهون آئون اپيل ٿو ڪريان هن جوڙي تي پل پل گهڻو ٿيو ڀا حسين صوف تي. 700 روپيا آهي، ڀلي ڪو قاضي نڪري 300 ڪري ته 1000 ته ٿئي. 1000 کجي وارو نوٽ ٻڌو ته هئڻ گهرجي. سٺي جوڙي آهي. استاد رانجهي کي گذارش آهي ته سائين شڪيل صاحب کان ۽ ان کان انعام وٺي، تنهنجو حق آهي، تو محنت ڪئي آهي، 8 ڏينهن هتي لاڳيتا تو لوڙيو آهي. پهلا رانجهي کي گذارش آهي انعام وٺي، رانجهو مجيراڻو. پهلا صوف ملوڪاڻي انعام ڏيو. پنجابي. ادا هن تار ڏانهن ٿورو رهو ڀائو ڇوڪرا ڀاء هي ته تار ٿوري وڏي آهي يا هي ايتري سوز ملو ڪاني پر وري به واه واه پهلوان واه واه پهلوان واه واه شيدي واه واه شيدي نه شيدي نه شيدي نه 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 ڀاء نه هو پهلوان پهلوان آهي پرويز خاصخيلي لڳاتار ٽي ٽي ڪلاڪ هڪ هڪ مل جو 500 رپيا ادا ولي محمد هڱورو ان جو بل آهي پهلوان نور محمد بروهي پريس ڪاسڪي جو 500 رپيا ادا گل بهار کي بل نه مليو آهي ان کي بل پورو ڪري ڏيو واه پهلوان واه تگڙ تگڙي شيدي انعام ڏيو شمن کي انعام ڏيو شمن جو قدر ڪريو ها شمن کي شمن ڀلو پهلوان آ ڏکڻ کي انعام ڏيو واه پهلوان واه. خاصخيلي سڏ ڪري سوڍي کي انعام ٿا ڏين. چارئي ڏينهن ڪريو آهي اٺئي ملهون واه پهلوان واه واه ري ملهار واه پهلوان. دوستو توهان ڏسي رهيا آهيو Malakhra T V, Malakhra T V like ڪيو سبسڪرائب ڪيو شيئر ڪيو اهڙا مزيدار ملاکڙا ڏسڻ جي لاء. ڏسو ڏسو مري اڄ ڏسجو مري جو ملو ڏسجو خوش نصيب آهيو جنهن ميلي ۾ خاص ڪري اسد خاص ڪري هٿ وڌو آهي. پنهنجي گاڏيء ۾ ايندا آهن. مرن جي پنهنجي جيپ، پنهنجي لينڊ ڪروزر آهي، جنهن ۾ مري چڙهي ايندا آهن. واه پهلوان واه. پر شيدي به اسان جو آهي. شيدي به اسان جو هي سان پاڏو آهي. ها. احترام ماستر سائين غلام حيدر خاصخيلي جو آئون انتهائي تمام شڪر گذار جنهن انعام موڪليو 200 رپيا. ٻيا ٿورا ڇوڪرا ويهو. ڇوڪرن کي اپيل آهي ته وڏا نه ٿورو احترام ڪريو. ڇوڪرن کي اپيل آهي ته وڏن جو احترام ڪريو. 2 منٽ ويهو. 2 منٽ ويهو. بابا پٽ اسان ويهنداسين. اسين ويهنداسين وڏو ڪو وڙهندو ڪا ڳالهه ڪونهي. نوجوان آهيو پنهنجي وڏن جو احترام ڪريو. هوشيار شيدي ها. ضلعو به مٽياري، منهنجو به مٽياري ضلعو آ، هوشيار the ضلعن جا مقابلا پر مري به مري آ، هوشيار the ها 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 واه واه ضمير واه هار پهلو واه ري ملهار شيدي واه واه ملهار شيدي واه واه ري ملهار واه. نعري. ڏنيس. گل محمد مهتاڻي چوندو منهنجو فقير گل محمد چوندو منهنجو مرشد آ. واهه پهلوان واهه. راهه تڳڙ حسيني هوشيار حسيني. واهه ري خاص ڪلي پٽ واهه. واهه ري خاص ڪلي واهه. مهتاڻي جو بل آهي مير حسن ڀنڀري تي 200 روپيا. پهلوان راهه تڳڙ بل 1000. سائين شوڪت شاهه تمام پيارو پهلوان آهي سپرارو پهلوان آهي سيد کي شابس آهي سائين شوڪت شاهه هڪ معتبر پهلوان آهي اخلاق سپر واه پهلوان واه پهلوان خاصخيلي راهب ٽڳڙ واه پهلوان واه مهربانيون ڀاء علي مراد خاصخيلي جون جي انعام موڪليا 200 رپيا سائين پهلوان خاصخيلي جون مهربانيون ميرپور کان انعام 200 رپيا. واه پهلوان واه صاحب واه ري گل منير واه صاحب. هاڻ اچي پهلوان مير حسين سولنگي. بکالي کي مل ۾ گذارش آهي انعام ڏيندا وڃن. اچي پهلوان مير حسين سولنگي ۽ پهلوان ضمير شيدي. اچي ضمير شيدي. پهلوان مير حسين. اچي پهلوان مير حسين ڀنڀرو. پهلوان مير حسين ڀنڀرو. شهر سومري ضلعي سانگهڙ. مان پهلوان گل منير خان سلجهاڻو ڪامورو دوستان ۾ ضرورت ڀري مهرباني ڪري پهلوان ملهار شيدي مل کي نوڪري جي لاء زمان خاصخيلي ماستر محمد شريف لنجار صاحب ۽ الله ورايو خاصخيلي محترم جناب نذير احمد آرائين ۽ هيڏانهن فوجي مور جو تمام وڏو ديوان سيٺ آهي ديوان سيٺ ويرمل صاحب فوجي مور جو تمام وڏو تاجر ڪاروباري آهي دوستو اسان جو ديوان. ستار سيٺي هيڏانهن ضلعي سانگهڙ جو جنرل سيڪريٽري ڀٽائي جو ايراضي نوجوان پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان ضمير سيٺي اها ڀليون چيون چئي پهلوان گل منير ۽ پهلوان ملهار. جهانگير خاصخيلي جي مهرباني جنهن انعام موڪليو آهي 200 روپيا جهانگير خاصخيلي ادا ڏياري ري پکالي لاء منهنجي پيلا تي هي ڇٽڪار ڪري پاڻي ڀري مهرباني ڪري پکالي جو قدر ڪريو. پهلوان ملهار شيدي گل منير خاصخيلي جنهن جو بل آهي 1000 روپيا هاڻي پهچي آهي مڪي مري صاحب جو مئنيجر آهي علي مراد خاصخيلي پهچي آهي علي مراد خاصخيلي واه پهلوان واه واري خاصخيلي واه خاصخيلي پهلوان شيدي. بار بار چئون پيا انهن جا نالا وٺون پيا. چوان ٿو انهن جا وٺون پيا هينئر به انهن جا نالا وٺون پيا. پهلوان هي درگاهه جا گادي نشين آهن. ساڻ قادر بخش ڪانڊيرو، اسد خاصخيلي، واه پهلوان واه، گل منير خاصخيلي، گل منير خاصخيلي واه پهلوان ملهار شيدي، جميل 100 روپيا. انشاء الله ته هي ملاکڙو مقابلو ٿيندو فائنل تائين هلندو مهرباني ڪري اڄ سوچ کان وڌيڪ آهيان مان واھ پهلوان واھ پهلوان ستار سيدي ستار سيدي پهلوان سيف ملوخ سيف ملوخاني واھ ري ملوخاني واھ واھ ري سيف ملوخاني واھ سيدي سڙي واھ ري واھ نبي بخش آجاڻي کي سير ڏنو آهي. ملوخاني پهلوان ستار سيدي انعام ڏيو گل بنير کي انعام ڏيو. پهلوان سيف ملوخاني سينيئر آ جانب مير جتو يار آ سيف ملوخاني هاڻ پهچي آ جانب مير جتو. خواهش هجي مور کان سيٺ ويرو مل 200 روپيا. پهلوان سيف ملوخاني پهلوان سيف ملوخاني. پهلوان سيف ملوخاني ۽ پهلوان ستار سيدي. پهلوان سيف ملوخاني اهو پهلوان سيف ملوخاني جنهن واهه جو ماريو.